قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموج إنها إن شاء الله بزاريو كفل جزياتشن هاي عندنا كفلاتشنني من ناينو ميهونو بلفو تمرتاتشن لاي معتل الأخير كهون فعل أمر انديت نومي بناو على أي شيء يبنى بسكون ويس حرف الإلاون بمتعال يميلون ياين نبر فزا وسط مجرشاو أليف سيهون يرضى يسعى دغنا مجرشاو واو سيهون يدعو تدعو يدنو تدنو نزينا يتنال مجرشا يا سيهون دغمو سوقرتو نبر. يقول المصنف رحمه الله وهكذا لك اندزاو قولك مالته في ارمي من رما رما كميلو وسده امرن ارمي مالته لك اندزاو نو معتل بالواو هونو لاي واون طله مبني انداركو ሁሉ معتل بالالف هونو لاي الف وان طله انداركو ሁሉ ባለያ እንደዛው በመጣል ነው መብንይ የሚሆነው። ረማ የርሚ ተርሚ አምሮ ምንድነው የሚሆነው? ኢርሚ ራሱ አስቀመጠ። ፊርሚ ሚራማ ኢርሚ አልከው ላይ ከረማ ወስደ ያ መሆኑን የምናውቀው ሙዳሪኡ ላይ ነው። ማዲውማ ረማ ቢልአሊፍ ነው። ይባለፈውም ላይ ሰዓ ገዳ ሁላቸውም በአሊፎች ናቸው። ግን ረማ ብለህ ሙዳሪኡ ስትሄድ የርሚ ትላለህ። ወደ መስተሩ ሲከድም ረምየን ትላለህ። ያ ነው የሚመጣው። ያ መሆኑ የሚታወቀው በዚህ ነው። طبعا አሊፍ ፊዕል ወይም ደግሞ እስመ ሙተመኪን ላይ በአሳላ አሊፍ አትገኝም። ወይ ተዋው ተገልብጣ ነው ወይም ከያ ተገልብጣ ነው የምትሆነው። ገዳ ገዳወ ነው። ሰዓ ሰዓየ ነው ሰዓየን ስለሚናገር። ረማ ረመየ ነው። ተሐረከ الحرف العله وانفتح ما قبلها فقلبت الواو أو الياء ألفا. ይህን ህግ ለመስራት ሲባል የተደረገ ነው ማለት ነው። ግልጽ ነው። فلذلك መጨረሻው አሊፍ የሆነ ማለት ከሆነ ነገር መጥቶ አሊፉ ማለት ነው እንጂ አስሉ ወይም መሰረቱ ህጉ አሊፍ ነው አይደለም። ሰዓ የስዓ ረض يرضى يسعى አሊፊቱ ከሌላ ነገር የተገለበጠች ናት። طبعا ይሄ የግድ ሊታወቅ ይገባል ዛሂሩን በማየት ነው ማለት ነው። ባለያኡም እንደዛው ረማ የርሚ ረማ ከያእን የመጣው የርሚ ሙዳሪኡ ላይ ግን በደንብ ይታያል። ፈሕዙ ቀይስ አላ ዛሊከ አሁን በተባለው ላይ ቀመርን ተጠቀም። ቅያስን የተወሰነ መንገድ ካሳየውህ ከዛ ደግሞ አንተ ራስህ ተንቀሳቀስ ይያላል። ፊመስተብሃማ ፊመስተብሂማ ፊማ ቱሪከ ሁና እዚህ ላይ ያልተነሳው የሆኑትን አንተ በተነሱት እያመሳሰል ከሄድ። ለምሳሌ ገዳን አንስቷል። ደዓ የሱ ተመሳሳይ ነው። ባለፈው ላይ ነው ያነሳው። ሰዓ አንስቷል። ረضየ የርዳ የሱ ተመሳሳይ ነው የስዓ እንደሚለው። ረማ የርሚን አንስቷል በዛሬው ዕለት። ረማ የርሚ ዓና ያዕኒ ተመሳሳይ ነው የሚሆነው። ስለዚህ በዚሁ መሰረት የምንሄድ ነው የሚሆነው ማለት ነው። ምሳሌውን በተመለከተ ወሀከዛ ቀውሉከ ፊርሚ ሚን ረማ ያለውን ሀከዛ የሚለው ተሽቢህ ስለሆነ እዕትራድ የሚደረግበት አጋጣሚ አለ። ሙሻር ኢለይህ የተጠቀሱት ናቸው። ማን ሰዓና ገዳ እነሱ ደግሞ ከሊመቶች ናቸው። ሙሸበህ ቢሆቹ ማለት ነው። ሙሸበሁ ደግሞ ምንድነው ከተባለ ቀውሉከ ያንተ ቀውል ነው ንግግርህ። ቀውሉከ ፊርሚ ሚን ረማ ካኢኑን ሀከዛ አይ ከገዳ ወሰዓ እንደ ሰዓና እንደ ገዳ ነው ይላል። طيب ኢዘን ሙሸበህና ሙሸበህ ቢህ እንዳልሆነ ማለት ነው። ሙሸበሁ ቀውልህ ነው ያንተ ንግግር ነው። ሙሸበህ ቢህ ደግሞ ገዳ ያልከውና ሰዓ ያልካቸው ናቸው። እነዚህ ከሊመቶች ናቸው። ሐደስ አይደለም። طبعا
ذات ይለዋል እሱ ሲገልጽ እና ሙሸበህና ሙሸበህ ቢህ አልተጋጠመም ተብሎ ኢዕቲራድ ይደረጋል لكن على حذف مضاف ነው ተብሎ ይስተካከላል ምን እንደማለት ነው تكلمك في الأمر بالأمر من ساعة ومن غدا تكلمك أي قولك ارمي من رمى ارمي مالته كرما وسده كتكلمك بالأمر من ساعة ومن غدا ساعنا غدا لا يندم تناقروا عين التمساسين إذن مشبهنا مشبه به تكلم هنا تكلمك كتكلمك ما ذكر قولك فرمي من رمى كتكلمك فيما ذكر كتكلمك فيما ذكر مالت نزل إذن مشبهنا مشبه به تقعد مالتنا فاحظ مالت قيس مالتنا بلفو هقلاي قيسه تتقم طيب قال رحمه الله والأمر من خاف خف العقاب ومن أجاد أجد الجواب والأمر أمر من خاف كخاف يهونو أمر لا كخاف يهونو أمر والأمر من خاف خف العقاب قطعة نفرة خف نومتلو والأمر تزاز من خاف خاف كملو فعل يميت أكموت يهونو فعل الأمر خف نوم يهونو خف العقاب قطعة نفرة ومن أجاد أجاد كملو دقمو أجد الجواب ومن أجاد أجد الجواب أجد نوم يبال ومن أجاد أجد يبال فهمتم؟ أجاد أجد خاف خف نوم يبال طيب سلازي هون هن دمو مصنف رحمة الله تعالى عليه يامت أو يالو إيه فعل الأمر مبني على السكون نبرة خاف يخاف خف نوم يبال مبني على السكون نوم يتدرجوا فهمتم؟ والأمر مبني على السكون يكملوا تكاتوا على زانيو لي زانيو قبطوال طبعا أجوف يبال عليه معتلوج بصرف هك فعل لا يحرف إلا ويشيموتو سوستين الناجم مجمر عليه هنا وعاد يعيد يسار من لو يمثل يسار وعاد مجمر مجال إهن مثال بلو يتقرطال لمماثلته الصحيح في التصارف طيب ሁለተኛው عين الكلمة لا حرف إلا ያለው عين الكلمة لا ማለት መካከለኛው ፊደል ላይ خاف አሁን خاء መጀመሪያ ነው حرف صحيح ነው فعل كلمة ይባላል እሱ ከخاء ቀጥሎ አሊፍ አለች خاف قال አያችሁ ይሄ ፊዕል ደግሞ አጅወፍ ይባላል ሆደ በሽተኛ እንደማለት ነው ጆፍ ማለት ሆድ ማለት ነው ጆፍ ማለት መካከሉ ላይ ሆዱ ላይ حرف الإلا ያለው ለማለት ነው ግልጽ ነው ጀሚል ሶስተኛው መጨረሻ ላይ ያለው ነው መጨረሻ ላይ ያለው ደግሞ የተማርናቸው እነ ሰዓ እነ ገዳ እነ ረማ እነዚህ ናቂስ ብለው ይጠሩታል ያኛውና የመጀመሪያው ሚሳል ሁለተኛውን አጅወፍ ሶስተኛው ናቂስ ብለው ይጠሩታል ተግባባን የናቂሱ አምር ግልጽ ነው بدن بارغو سم شرحو على حذف حرف إلا نو ميهونو يا أجوف لايم إعلال لنو وانو نجر أجوفم لاي إعلال يقبوال بايهون على حذف حرف العلة مبني ما تيتشال منتبه على حذف حرف العلة ما لا تقنا يتشال ما هكذا لا يالو حرف يورك على ما لا تبتشال فمثالي الصياس كما تقولون بن ملكت خاف يخاف تخافون خاف يخاف تخافوا خف يا لو أصله إخ وف نو يقول شو إخ وف نو هون إخ وف إفعال نو كتة أمره بدن بميتايا كذي وعلى من يلالو صرفيوج الحركة أولى بالصحيح يلالو إخ و كواو راي حركون ودخاء يسطال واو حرف الإلانات خاء حرفا صحيح نو الحركة أولى بالصحيح أي بالحرف الصحيح حركة صحيح هنا حرف إيال معتل هنا حرف للشكمو أي كباميلال طيب طبعا عربوش هنا يوقتم صرفيوش يميا بجاج جبت ويمدمو ينصو هيدتنا من نوارو مالتنا كذا من أدرقو
فنقلت حركة الواو إلى الخاء يواويت حركة وده خاء متى يخاء سكون كرتو بفتح كتحرك بوهالا ألف انطلت إخ إي ينبر شعر صح مصر وصلناش بسكون مجمر ما يتشال نبات الآن استغنينا عنها لماذا؟ ما كصابها لا يمتع سكون وكو حركات سطع إذا لم من هنا خوف هنا كذبوا على واو ودك خو يعني لماذا؟ ባለፈው ላይ ያነሳነው ህግ አለን ኢን ሳኪናን التقيا فكسر ما سبق ሁለት ሱኩኖች የተጋጩ እንደሆነ ቀዳሚውን ከስር ታረጋለህ ብለን وان يكن لينا ብለናል ቀዳሚው حرف العله ከሆነ فحذفه استحق ይው خوف فائቱ ሱኩናት ምን ያለ ሱኩን ስለሆነ طبعا ዋውም ሱኩን ቀዳሚው ፊደል ግን ዋው ነው እሱ ደግሞ حرف العله ጣለዋ فصار ايش خف ሆነ እንተበቱም يا جماعه خف ሆነ خف ያለው ቃልና አሁን ሙሰንፊው እዚህ ጋር ያመጣበት ቀጥታ ይሄ አሁን የሰርፍ ነው نحو መጨረሻን ብቻ ነው የሚያመለክተው ብለናል መጨረሻው ደግሞ ሱኩን ነው والامر مبني على السكون ከሚለው ነው የገባው ከባለፈው لماذا اتى به المصنف هنا የሚል ጥያቄ ቢመጣ لان هذه المقدمه ملحة الاعراب የተኖረችው في النحو والصرف نحو صرفንም ስለምታጠና ነው ከዚህ አንግል ነው ያመጣው እንጂ አለበለዛ ለመጨረሻው አንፃር አይደለም ነው كذلك قال يقول تزاز مننا قل نو مننا አይደል قل አሁንም አስሉ اوق ول نو كذا الحركه اولى بالصحيح فنقلت حركه الواو الى القاف يواويت حركه وده قاف يمطال فتحذف الهمزه همزته አሁንም ትጣላ للاستغناء عنها كذا واون ጥለዋል መልሰን لالتقاء الساكنين ويكون لينا فهذا فستاق سلون سلازي والامر من خاف خفي العقابه مالتين خفي العقابه على لا انتبهوا ባለፈው ትምርት ራሱ እዚህ አለ خف ነው የሚሆን አይደል خفي ለምናል في كسر ለምን ባለፈው ትምርት ላይ ታሳውሱ ከሆነ وان تلاه الف ولام فكسر خفي ተባለ ለዛ ሲባል ومن اجاد اجد الجواب تاجاد ደግሞ አምር ብታደርግ አጂድ ነው የምትለው እዚህ ጋርም ኢላል አለ ለማለት ነው መዚር ነው خافና ይሄ ልዩነታቸው በፊደል ብዛት ነው يعني خاف ثلاثي ነው اجاد رباعي ነው አራት ፊደል እኮ ነው الهمز ثم الجيم ثم الالف ثم الدال اجاد ይሄ ነው አይደለም እንዴ ስለዚህ ያና ይሄ ተመሳሳዮች ናቸው كيفيه الاعلال اجاد ላይ አጂድ እንዴት እንደደረስን ኢንሻአላህ ከአፍታ በኋላ መናገራችሁ ይሆናል السلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ومن أجاد أجد الجواب. طيب ይሄ ደግሞ አጂድ ማለት የደረስነው እንዴት ነበር መሰላችሁ አጃደ ዩጂዱ እንደዚህ ነው ቃላቱ ቱጂዱ አያችኋት ያ አለች ይሄ መጀመሪያ ሚነል ጁድ የመጣ ቃል ነው ዋውይ ነው አጃደ ዩጂዱ ዩጅዊዱ ነበር ዩጅዊዱ طيب ከዛ በኋላ የዋዊቱ ሐረካን ወደ ጅሙ ይሰጣል الحركه اولى بسهل قبل قليل يجود ይሆናል ከዛ ዋዊቱ لانكسار ما قبلها ከሷ የቀደመው ፊደል ከስር ስለሆነ ዋዊቱን ወደ ያ ገልብጡና يجيد ሆነ يجيد አያችሁት يجيد ይቺ ያ يجي ያለችው ያኢቱ ዋው ነበረች لانه من الجود واضح طيب ወደ አምሩ እንሂድ አምሩ ላይ ደግሞ ስንሄድ أجاد أجود نبر أكرم نمن على وزن أفعل نمن أجود الحركة أولى بالصحيح أجود هنا تقليبها إلى الياء أجيد هنا ساعة قلبت بتلاهم تشلالها نقرأ بنقرأ تشلي
ግን እንደው ቃይዳውን ለመጠበቅ ያክል ዋዊቱን ወደ አንገልብጣት አጂድ ሆነ التقاء الساكن መጣ يجيد مضارع ላይ التقاء الساكن የለም لانه مرفوع መጨረሻው مرفوع وعلامة رفعه ضمه ስለሆነ التقاء الساكن የለም ዋዊቱን ወደ አንገልብጠን ቁጭ ነው ያደረግናት يجيد خلاص አምሩ ላይ ግን مبني على السكون ስለሆነ ያኢቱም ሐረካዋን ተቀምጣ ስኩን ስለሆነ التقاء الساكن መጣ ስለዚህ ህጋችን ተገብራለን የሳኪናን التقاء فكسر ما سبق ويكون لنا ታስፎስታል ስለዚህ አጂድ ተባለ ማለት ከባቸው ስለዚህ አጂድና ይሄኛውን ያመጣበት لان هذه المقدمه موضوعه في النحو والصرف نحوና صرف ላይ የተቀመጠች ስለሆነች حرف الاله የተጣለበት ምክንያት ለዚህ ነው እዚህም ያመጣበት ለዚህ ነው አበል طيب قال رحمه الله وان يكن بهن امرك تزازه بهن للمؤنث موجها للمؤنث ሴትን ለማዘዝ ብትፈልግ كخافة مالنا طبعا فقول بل لها أي للمرأة التي تأمرها جل مؤنثوان اندي ثلاثة خافي ثلاثة فري رجال العبث من إضافة الموصوف إلى الصفة خافي الرجال وندوشن فرياتشو العبث ميشوفو تجاواشي هونوتن فرياتشو رجال العبث هم ليهون يجلال عبث بالتخفيف من إضافة الصفة لموصوف مصدرنا من إضافة الموصوف إلى الصفة من إضافة الموصوف إلى الصفة رجل عدل لا مبالغة بمصدر تقلص مالتهم يجلال ليهم يجلال شكر لهم على كل حال وهم أدنى ملابسان رجال عبث إضافة مالتين جاءت ميابزا وانت أعني ياو عصابون لما قلت فلقان ጫዋታ ሴቶች ጋራ በጣም ግንኙነት የሚያበዛ ሰው ጥሩ ሊሆን አይችልም ለዚህም ነው እየተመከሩ ያሉ ሴቶች ኻፊ ነሁም ይመክራል አንዳንዴ ማለት ነው አጅነብይ ራቆ እያለ ነው እህቶችን ነው እየመከረ ያለው ኻፊ ፍሪ እህቴ رجال العبث ጫዋታ የሚያበዙ ወንዶች ወደ ሴቶች ተቃጣጋኙት ወንዶች ፍሬያቸው ጤነኛ አይደሉም ይላል طيب على كل የፈለግነው ኻፊ ነው ኻፊ ያለው ቃላት خافي يالو قالات فعل الأمر مبني على حذف النون أمثلة الخمسة أنواع مبني على حذف النون تقبل أليفي توقن على الدكتش من تبيه خافي يالتشوا أليفي توقن تلالسنا لماذا؟ كأليفي توبهوالا سكون يلم خف على ولا يكوك تلانو ينبرو وندو لايل تكا ساكنين يكونوا لأن الأمر للمذكر يكون مبني على السكون بسكون سلاميون ألفيتم سكون اسم سكون يقاچالو وتبابلن አይደለም እንዴ واما في المؤنث خافي مجرشايته فائتنا طبعا يائت ياء المخاطبه فاعل نج طيب فائت ደግሞ محرك ናት እየቻታል ተሐርካለች እኮ خافي أليس كذلك نعم بلا قطعا እንግዲያውስ አሊፊቱ ለምን ትጥላለህ ኢንሳኪናን التقاء فكسر ما سبق وان يكون لينا የሚለው ህግ እዚህ ጋር አያገለግልም التقاء الساكنን ጭራሹንም አልተገናኘም فلذلك አሊፊቱ ትጸድቃለች خافي ነው اصሉ اخ وفي ነው اخ وفي طيب ከዛ ምን ይደረጋል የዋዊቱን ሐረካ አሁን ወደ ኻኡ ስጡ خوفي ይሆናል ሐምዚቱ ትወርቃለች طبعا للاستغناء عنها ከዚህ በኋላ ምንድነው መሰላችሁ ምናረጋው تحركت حرف التي في الأصل واويتو مجمرة حركة نبرة شاهون توصلوا باتنجي وانفتح ما قبلها الآن ما قبلها دقمو أهون فتح هنا الخاء فقلبت الواو ألفا واويتو ودا ألف تقلبت فيكون خافي لذي ألف تبزاولي قرشة الأله أي ما لنه طيب والأمر من خاف خفي العقابة يا لو مالتنا بليل النقر ألف تمتتعالو يا لتشنو أمرو لمؤنس بالهونا جزينو وإن يكن أمرك للمؤنسة المخاطبة ما كهونا مكاكلنيو عيد عالم لما علتنو لكن إيه حكم السو بتشارر لما يتعلبت إذا اتصل به واو الجماعة أيضا خافوا نومي بال ألف الاثنين له لتمسوج سيهونو خافا نومي بال يا المخاطبة بتشارر لم تقبل لكن እንደ አብነት አንድ ነገር ካነሳ ሌላውም ያው ነው ማለት ይቻላል በሌላ አነጋገር
من إطلاق الجزء وإرادة الكل ይባላል የማ ይወርቅበትን አንድ እንደ አብነት ካነሳ ሌላውም ያው ነው ብለህ በዛው ትዘጋለህ አምሰት ኸምሳዎች በሙሉ ተጠቅሰዋል ማለት ይቻላል ለማለት ነው العبثي العبثي أو الإضافة لأدنى ملابسة ሶስት አይነት وجه አይጠፋንም ፈቀደ አልበሉ ثم قال المصنف رحمه الله واحذف حروف العلة المشهورة أين آتت من فعلها مذكورة واحذف تعالى حروف العلة حرف العلة وچن تطلعچዋለህ حروف العلة ስንት ናቸው ሶስት ዋይ እነዚህ ናቸው الواو والالف ثم الياء المشهورة የሚታወቁ የሆኑ ሐምዛ حرف العلة ናት የሚሉ ሰዎች ስላሉ እሱን ለማውጣት ነው ወይም ደግሞ لبيان الواقع ይባላል المشهورة የሚለው حرف العلة ሆኖ መሽሁር ያልሆነ የለም እሱ ለማውጣት ነው ወይም መጀመሪያ ላይ እንዳልኩት ሐምዛ حرف العلة ናት የሚል ቀውል ስላለ ذاك غير مشهور اتركه ትክክል አይደለም رد عليه ለማለት ሊሆን ይችላል أين آتت كيتم تمتع من فعلها مذكورة تفعل لا يكون في فعلها مذكورة فعل وسط يتم بوتا تتكس حرف إلا أن تطلعتها لها في أول أو وسط أو آخر هيت يتبرران مجمر عام لا يتمتع أو وسط مكاكر لا يتمتع أو آخر مجرش عام لا يتمتع طالات إذا غدوت آمرا لآخر ليلان سو بمتازبت جزي حرف إلا يتم تطلعتها لها مجمر علي ميلو وعاد يعيد عيد تقوم من داركواتشو حرف الإلا مجمر على ليهون يجلال فعلو كلم لاي ويمكاكر لاي ويمجرش علي مكاكر لاي يالو أجواف يبالال مجرش علي يالو ناقص يبالال مجمر علي يالو مثال يبالال عربياتشو هالو أهون يا أمر جزي صوستم لا يالتشو حرف الإلا تورك اللتشي مكاكر لاي يالو خف بلون عليه ودك مجرش علي يالو أغدو إرمي إسعى هو ودك مجمر علي يالو وعد يعيد عيد نومي بالا عد ورقالش عيد نبر ورقال طيب لكن المشكلة الكبيرة هنا إيه أهون النزي صوست بيتوج مثلا تقول عيد مثالي ولرقمونا صوستنيون تقول تلاله عيد وقل عيد مالتك على القبا مالا وقل بل مالا وماري عمرا تجاكاكو يلال ماري تزازنا طيب وخف من الله تعود عجرا الله انقطعت فرا اجر تاغنيالهنا يلال طيب هذا كله قد تقدم ይሄ ሶስቱ ቤት وحذف حروف العلة المشهورة في اول او وسط ያለው ተቁሉ ዒድ ወቁሉ ማሪ አምራ ያለው እነዚህ ሶስቶቹ ቤቶች የሌለባቸው ንስኻ አለ كشف النقاب شرح لفاكه ابو عبد الله الفاكهي رحمه الله تعالى عليه ملحة الإرابة نتشين كتاب شرح አድርገዋል እዛ ሸርሕ ላይ እነዚህ ሶስቶቹ የሉ وإن وجدت همزة أو تاء ወደሚለው ነው ቀጥታ የሚገቡት እሳቸው ይገባችሁ ነው فلذلك ከማዕናም አንፃር ስንመለከተው እነዚህ በሙሉ ያለፉ ናቸው ይሄ ኪታብ የሳቸው ሸርሕ ነው የባለቤቱ የሙልሐቱ الإراب ባለቤት ሸርሕ ነው ይሄ ኪታብ ከዚህም ላይ የለችም እነዚህ ሶስቶቹ ቤቶች وإن يكن أمرك للمؤنث فقل لها خافي رجال العبث ብሎ ቀጥታ وإن وجدت همزة أو تاء ወዳለ ነው የሚራመደው ይሄ ኪታብ የሳቸው ነው ብያቸዋል እንተቢው صاحب الدابة أولى بصدرها ይሉናል ምን ማለት ነው ሙልሐ ራሱ ባለቤቱ ሲሸርሐት የበላውን ያከከ ያብራራል ሐሳቡ ደግሞ ምን እንደሆነም ይገልጻል እና እሱ ሸርሕ ላይ ራሱ የለችም የሐሪሪና ትቺ ሸርሕ ለማለት ፈልጌ ነው ፈህምቶም ግን ገጠር የምንቀራበት ኪታብ ላይ ይሄኛው ኪታብ እነዚህ ሶስት ቤቶችን ያስገባል وحذف حروف العلة المشهورة أين آتت من فعلها مذكورة في أول أو وسط أو آخر إذا غدوت آمرا لآخر تقول عد وقل وماري عمرا وخف من الله تعود أجره እነዚህ ቤቶች ከትርጉሙ አንፃር ብዙም አይደለም لماذا لأن هذا አሁን እዚህ የተጠቀሰ ነው ያለፈ ነው ሁሉም አንድኛይቱ ስትቀር ምን ራሱ አይቀራችሁ في أول መጀመሪያ ላይ ያለችዋን ብቻ ነበር ያልነገረው እሷ ብቻ فلذلك እንዲህ ይላሉ መልስ ትራሲ መጣባቸው ለዚህ መልስ ሲሰጡ
من ذكر العام بعد الخاص ነው ይላሉ። ይሄ እኮ አጠቃላይ ህግ ነው። አወልም ላይ መሐከልም ላይ መጨረሻም ላይ ያለውን ነው። ወማ ተቀደመ ኻስ ነው ያለፈው ለሆነ ህግ ላይ ብቻ ያጠረ ነው። ምን ለማለት ፈልገው ነው? ወይ መጨረሻ ያለው ነው ወይ መካከል ያለው ነው። የመጀመሪያ አልተነገረም ብለው መልስ ሰጣሉ። طيب ሁሉንም አይተናል። አንዷን ያላየናት እሷን እንያት። ዒድ ኤው ዒድ ነው አስሉ ኤው ዒድ ኤው ዒድ ፈህምቶም ኤው ዒድ ዋዊቱ ሊውቁኢሃ በይነ አድወተይሃ ትጣላለች። ኢ ከስርናት ዒም ከስርናት ዋው ሁለት ከስር መካከል ላይ አትመጣም፣ ይከብዳል። ዋዊቱ ጠላት ኢ ዒድ ሆነ። ኢ ያለችዋም ደግሞ ዋዊቱ ሱኩን ስለሆነች ነበር የምትመጣው ሐምዘል ወስል። አሁን አይኑ ሙሐረክ ነው። ኢ ዒድ አይባልም፣ ሐምዛን ጠላት። ፈበቂያ ዒድ ፈአምሪን አው ሙዳሪዕን ሚንከ ወዐድ እሕዚፍ ይላሉ ኢብኑ ማሊክ ረሕመቱላሂ ተዓላ ፊ አልፊያ። ኢዘን የማሪ እንደነርሚ ነው። አለ ሐዝፊ ሐርፍ ዒላ መጨረሻው ቁል የሚለውም አይተነዋል። ጠይብ ሌላው አምሲለቱል ኸምሳም ላይ ቢሆን የሚል ያስይዛል። እዛ ላይ አይጣልም። ሊማዛ ሊአና التقاء الساكنين የምንለው ነገር አይገኝም። ለምሳሌ ቁሉ ነው የሚባለው። ቁሉ አመና ይዋዋል አልወደቀም እኮ አይደለም እንዴ? طيب كذلك في الامر معتل اخر ሆነው እንደዚህ ሆነው የሚሆነው። ስለዚህ የአምሲለቱል ኸምሳም እዚህ ውስጥ አብሮ ገብቶበታል ብለው እንደተቃውሞ ነገር ያደርጋሉ። ኢንሻአላህ ተዓላ የዛሬው ድርሳችን እዚህ ጋር እንቋጨውና በሚቀጥለው ትምህርታችን እስከምንገናኝ ድረስ እዚህ ጋር እንለያያለን ዛሬ። ፈሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى. وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا.